Joumana Kayrouz. You've seen her images on giant billboards across the metro. Joumana Kayrouz. You've seen her images on buses across the city. Now get to know Joumana Kayrouz. The war broke out in my home country, Lebanon. I was 11 years old, and I saw a lot of bloodshed and inequality and poverty. You can't grow up in an environment like that and not be affected by it and not want to make a difference. I graduated from Yale University with a master's in ethics. I speak 4 languages. It has always been innate in me fighting for the underdog and trying to do whatever it is I can to make a difference in the world. Let Joumana Kayrouz protect your rights. Call the law offices of Joumana Kayrouz at 1-866-YOUR-RIGHTS, extension 100, or visit yourrights.com. برنامج يور رايتس مع المحامية جومانا كيروز المختصة في قضايا حوادث السيارات مع نخبة من المحامين في اختصاصات عدة منها الطلاق والهجرة والإفلاس يأتيكم الآن على الهواء مباشرة. أسعد الله أوقاتكم بالخير في هذا الطقس الجميل. نتمنى لكم أحلى الأوقات برفقتنا ونقدم لكم الآن حلقة جديدة من برنامج يور رايتس مع المحامية جومانا كيروز. حلقة اليوم مخصصة لقضايا الضمان الاجتماعي، ودائما بإمكانكم المشاركة على الأرقام 313-769-6666 519-256-123. مكتب المحامية جومانا كيروز يستقبل قضاياكم المتعلقة بالبيرسونال انجريز، قضايا حوادث السيارات بالتأكيد ضمنها، قضايا الهجرة، قضايا الإفلاس، الكريمنال لو، فاميلي لو، قضايا ضمان اجتماعي وإصابات العمل. الاستشارة مجانية 248-557-3645. حلقات برنامج يور رايتس يعاد بثها مرة أخرى على الموقع الإلكتروني yourrights.com/radio أو على اليوتيوب. كل ما عليكم والبحث عن قناة جومانا كيروز. تحياتنا لكم. أهلا جومانا، مساء الخير. صباح الخير رامي، صباح الخير لكل المستمعين، صباح الخير لضيفي المحامي مايكل رو. Thank you. Good afternoon everyone. هلو مايكل. اهلا وسهلا مره اخرى. اليوم اذا الحلقه راح تكون مخصصه لقضايا الضمان الاجتماعي. عارف لي شوي ما كان في تواصل مع المحامي، فيمكن التحضير ما كان مضبوط معه. بعتذر سلفا انه اليوم مع انه مش انا الخبيره بهذا الموضوع، انا اللي حتكلم اكثر من المحامي مايكل روث. نحن دائما بكل البرامج كل يوم بحضر مع المحامي in advance. اغلب الاوقات قبل بنهار، اوقات the morning of. بعثت له المعلومات اللي حبيت نتكلم عنها امبارح، وقت اللي تأكدت منه اليوم الصبح إذا وصلت له، تحضيرا لنتكلم قبل ما نطلع على الهواء. اكتشفت انه كانت بالاوت بوكس لانه بعتها من الايباد. سو المعلومات اليوم مع انه هو الخبير بهذا الموضوع رح شارك فيها انا أكتر يمكن مما هو، لأنه منه محضر 100% بهذا الموضوع. طبعا اختصاصه وبيعرف، بس بعتذر سلفا إذا رح يكون الكلام طالع مني أكتر، كوني مش أنا الخبيرة بموضوع قانون الضمان الاجتماعي، بس هو. وبالتحديد اليوم رح نحكي عن الأشخاص اللي بيحصلوا على SSI، مش اللي بدهم يقدموا، مش اللي بيتمنوا يحصلوا على SSI، الأشخاص اللي هن أوريدي على SSI. والسؤال اللي بيطرح نفسه، هل بحق لهم يشتغلوا؟ هل بحق لهم يطلعوا مدخول ويحافظوا على SSI؟ SSI شغلة كل إنسان بيحب عنده إياها، بيحب يحافظ عليها، مش بس لأنه هي بتأمن لك مدخول معين متواضع إلى حد ما، وإنما مدخول معين بس بيجي مع الميديكيد. فحلم كل إنسان اللي عنده SSI إنه يحافظ عليها، لأنه بيجي مع الميديكيد. SSD هي مثل SSI بس المبلغ اللي بيجي من الحكومة أعلى، وهي للأشخاص اللي اشتغلوا وعندهم كريدتس بالقانون الأمريكاني. فالقانون بيجازيهم in a good way وبيقول لهم شكرا for your service على سنوات عديدة، مثل ما انتم ساهمتوا للآخرين بالضمان الاجتماعي تبعهم. هلأ نحن بنوقف حدكم وبنعطيكم مبلغ أعلى. وقبل ما نبدأ بالموضوع، ذكر انه نحن اليوم صرنا كل يوم الساعة 1 موضوع مختلف كل يوم، بس الحلقة ثابتة من الساعة 1 للساعة 2. أول شيء لحتى نقول شو SSI كمان مرة، بلا ما نحكي بتفاصيل كتير طويلة. SSI هي مش لأي إنسان مدخوله متواضع. للإنسان يكون مؤهل SSI أو SSD، في شغلة أساسية لازم تكون موجودة، بده يكون disabled. شو disability؟ هذا موضوع آخر نحكي فيه مرة أخرى.
يمكن بطريقة كتير مفصلة، لأنه في أشخاص بيعتبروا disabled وما عطتهم ال SSI، وفي أشخاص بيعتبروا disabled وما أخذوا ال SSD. بغض النظر هل ال Social Security Administration، وعلى فكرة قانون السوشيال سيكيورتي هو قانون فيدرالي، يعني القوانين هي ذاتها. يعني نحن إذا ردنا مكتبنا بيقدر يمثل شخص بأوهايو، بيقدر يمثل شخص بنيويورك، بيقدر يمثل شخص في كاليفورنيا. أوقات الولاية بتدفع أكثر من الفدرال شوي، يعني أوقات الشخص اللي بينتقل من ولاية لأخرى يمكن يعلى ال SSI payment تبعه أو يمكن ينزل، وإنما القوانين هي ذاتها. شو ال SSI requirements هي ذاتها. مين مؤهل ذات الديسابيليتي إن كان بولاية ميشيغان ولا بولاية كاليفورنيا، بغض النظر شو الديسابيليتي، وهل هيدي الديسابيليتي is a qualifying disability، لأنه مش كل disability بعين الإنسان بتعتبرها Social Security Administration disability. بغض النظر أي إنسان عم يتسمى بده يقدم على SSI لازم يعرف انه قبل كل شيء بده يكون disabled. الحكيم هو اللي بيقول انه disabled، وحكيم السوشيال سيكيورتي ادمنستريشن بيأكد هذا الموضوع. وبالإضافة ليلي بيحصلوا على ال SSI شغلة كتير مهمة، بده يكون مدخولهم كتير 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 مدخولهم والريسورسز تبعهم income. يعني المدخول resources، شو بيقولوا بالعربي؟ المصادر. المدخول والمصادر بدهم يكونوا very limited. يعني كل إنسان عم يتسمى ليلي مدخولهم متواضع ومصادرهم متواضعة، إذا ما عندهم disability ما بيقدروا يقدموا ويحصلوا على SSI. وللأشخاص اللي عندهم disability إذا مدخولهم غير متواضع ومصادرهم غير متواضعة ما بيقدروا يحصلوا على ال SSI. هذا ينطبق على الشخص وعلى أفراد عائلته، صح؟ إنه يجمعوا كل مزبوط. كقاعدة عامة مش كل إنسان حالته المادية صعبة بمؤهل لل SSI. ال SSI هي مساعدة حكومية فقط لمساعدة الأشخاص اللي عندهم disability معينة واللي مدخولهم متواضع. السؤال اللي بيطرح نفسه اليوم هو طب إذا إنسان عم ياخد SSI، يعني أخذ قدم قبلوه أو يمكن رفضوه واستأنف وبده يشتغل، هل بيقدر؟ لأنه قلنا هذيك المرة، قلنا أكتر من مرة، بالمعدل البيمنت تبع ال SSI هو تقريبا $771 بأمريكا كلها، وكل سنة بيعلى شوي to adjust for cost of living. يعني you can argue أنه الإنسان ما بيقدر يعيش على $771. بده $771، بده مساعدة من الحكومة أو بحاجة لمساعدة، بده الميديكيد لأنه ما بيقدر يشتري برايفت هيلث انشورنس، بس لازم يشتغل لأنه ما بيقدر يعيش على 771. السؤال هو هل الإنسان بيقدر يشتغل؟ بيقدر يحصل على SSI وبيقدر يشتغل؟ The answer is yes. الجواب هو إيجابي. بيقدر الإنسان يشتغل وبيقدر يحافظ على SSI، وإنما البيمنت من SSI ما بيعود 771. ولح نحكي اليوم نعطي بعض الإكزامبلز، وكمان مرة بعتذر أنا اللي عم بحكي أكتر منه لأنه ما قدرنا حضرنا، الظروف ما سمحت. خليني شوي ارجع لورا. أول شغلة قلناها SSI إنسان بده يكون مصاب. تاني شغلة بده يكون عنده limited income وبده يكون عنده limited resources. شو يعني limited income؟ هاي أول شغلة. شو معناتها limited income؟ أول شيء income بالنسبة لمفهوم السوشيال سيكيورتي ادمنستريشن، وقت اللي بحكي انكم بمفهوم السوشيال سيكيورتي ادمنستريشن، وقت اللي بحكي ريسورسز بمفهوم السوشيال سيكيورتي ادمنستريشن. الانكم بمفهوم السوشيال سيكيورتي ادمنستريشن هي مصاري من العمل، any money you earn from work، أو كمان الانكم هي any money you receive from other sources. يمكن يكونوا social security benefits، يمكن يكون عندك workman's compensation، يمكن تكون unemployment وعم تحصل على unemployment، يمكن أصحابك أقربائك يعطوك مصاري. هيدول كلهم بعيون السوشيال سيكيورتي ادمنستريشن يعتبروا income. وإنما لازم نعرف إنه مش كل income بعيون السوشيال سيكيورتي بينحسب لحتى يقرروا بالآخر قديه بدهم يعطوا الإنسان اللي بده سوشيال سيكيورتي واللي عم يشتغل. الإنسان اللي عم يشتغل ما رح يحصل على 771، رح يخصموا من 771. شو limited resources؟ وقت اللي بنقول limited resources شو قصدنا؟ resources هن شو؟
هن بيجوا يا كاش يا من البنك، يلي عنده أرض، يلي عنده بيت، يلي عنده سيارات، يلي عنده personal property محتويات شخصية، أو حتى life insurance. القانون بيقول لتكون مؤهل للأس اس اي قلنا بده يكون disabled وبده يكون عندك limited income and resources. شو الليمت للريسورسز؟ يعني الكاش، البنك اكاونتس وكل هيدول. شو الليمت؟ $2000 فقط للشخص، 3000 للكابل. In a minute I'm gonna tell you انه your land, your first vehicle ما يعتبروا هاو resources، بس السوشيال سيكوريتي ما بتحسبهم، تتركهم على جنب. حتى الانسان اذا عنده بزنس بتحسبه على جنب. على فكرة مين مؤهل للسوشيال سيكوريتي؟ American citizen، الجرين كارد هولدر، refugees، asylees، هيدول اشخاص مؤهلين للسوشيال سيكوريتي هون في الولايات المتحدة. انتقالا حكينا عن حكينا عن I'm going through my pamphlets هون من السوشيال سيكوريتي ادمنستريشن. بصراحة تفاجأت لأنه في كتير معلومات مفيدة كتير بهذا الموضوع. موضوع إنه مين بيقدر يحصل على SSI، وهل في يقدر يشتغل، وكيف بدهم يعملوا الكالكوليشن لحتى يقدر يشتغل ويحصل على SSI. حكينا عن الريسورسز. هلا الريسورسز وقت اللي بتجي الحكومة لتطلع على الريسورسز تبعك، ما قلنا انه الريسورسز هي مثلا البنك اكاونت، الكاش، ما قلنا كمان البيت والى اخره. هدول ما بتاخدهم بعين الاعتبار. يعني انسان بده يقدم على SSI مش رح تعاقبه السوشيال سيكوريتي حتى لو عنده بيت قيمته $100,000 أو $200,000، لأنه في اكزامشن ما بتاخد بعين الاعتبار مصدر مثل البيت اللي انت عايش فيه، وما بتاخد بعين الاعتبار اللاند on which the house is. يعني إذا أنت بتملك بيت وبتملك الأرض اللي عليه، إن شاء الله كان حقه $1,000,000، ما رح تاخده بعين الاعتبار. هيدا معفي عنه. كمان معفي عنه كل شيء موجود بقلب البيت. كمان معفي أول سيارة أو سيارة بغض النظر قد ايه قيمتها. هيدول ما بينحسبوا. نحن ليه بيهمنا نحكي عن الريسورسز؟ وذكرت الكاش جمانة؟ نعم. اي الكاش كمان حتى لو كان عنده مبلغ لا كبير لا لا لا, لا. الكاش بدها تكون أقل من $2,000. أقل من absolutely. ليش عم نحكي عن الريسورسز؟ لأنه القيمة تبعهم. وشو يعني ريسورس؟ على فكرة ريسورس أي شيء بتقدر تقلبه لكاش. البيت فيك تقلبه كاش، but السوشيال سيكوريتي ادمنستريشن قالت ما بنحسبه. السيارات تقدر تقلبها لكاش، بس السوشيال سيكوريتي ادمنستريشن أول قالت ما بنحسب أول سيارة. ريسورس يعني شيء بتقدر تقلبه كاش. اوكي بيهمهم السوشيال سيكوريتي ادمنستريشن، بيهمهم يشوفوا شو المدخول، وبيهمهم يشوفوا شو المصادر. والمصادر بدها تكون متواضعة، والمصادر بدها في بعض المصادر ما بنعتبرهم بتاتا. كمان اللي منه محسوب بالمصادر هي أشياء للإنسان يعيش. شو يعني؟ خليني طلع الارتيكل on that. بعتذر. اوكي مثلا الشخص اللي عنده بزنس ما رح تجي السوشيال سيكوريتي ادمنستريشن. هيدي من المصادر، هيدا مصدر بس من المصادر اللي مش محسوبة. ولا بالإنجليزي كمان مرة مش not all things you have as a resource matter for SSI. Some resources matter, some resources don't matter. Your house doesn't matter, your first car doesn't matter. If you have a business to support yourself, it's called property you need for self-support. If you have a gas station, if you have a farm, if you have a salon, anything that you use to work, your tools to work, those, they don't look at them and say, oh, he is rich, he has a business. He does not qualify for SSI. So the Social Security Administration says, we're not going to count your house and the land you live on. We're not going to count your first car. We're not going to count the way you live, whether it's a business you own, whether it is tools. We're not going to count those because those you need for self-support. Because the government does not want people to depend on the government only.
They want them to depend on themselves. So the limit is $2,000. If it is the kind of resource they care about. Again, your house can be $1 million. It's not going to matter. Something you want to say? It's just, yes. The house is actually limited to $500,000, which is still pretty generous by government standards. I'm sorry, I did not know that. Oh, yes. Okay. Thank you for this clarification. But no. $500,000. You cannot live in $1 million home. But also what you stated is correct, that the residence could be different from the land on it as well. Right, and the land does not matter. Well, that it matters only if you have other property that's creating income for you. Otherwise it's exempt. Okay, thank you very much for this clarification. So now we go back. نرجع شو قلنا هلا نحن؟ قلنا انه الانسان اللي عنده اصابه واللي مدخوله متواضع واللي مصادره متواضعه، هيدا الانسان بيقدر يقدم على الاس اس اي ويحصل على الاس اس اي، انسان مؤهل. تاني سؤال هو اوكي، الانسان اللي بيحصل على اس اس اي قد ايه بيقدر يطلع مدخول وشو رح يصير لها البيمنت؟ نحن قلنا انه المعدل الاس اس اي بيمنت ناشونالي ل 2019 هو $771. مزبوط؟ طيب اذا الشخص فوت $300، هل رح يقبض 771 من السوشيال سيكوريتي ادمنستريشن و300 من رب العمل تبعه؟ يعني رح يعمل 1000. هون رح نشرح بطريقه مفصلة كيف السوشيال سيكوريتي ادمنستريشن بتحسب الانكم. اول شيء في انكم بيسموه earned. ما بدنا نعقدها كتير، بدنا بس اذا اليوم نحن بس منرسخ بوزون المستمعين انه الانسان بيقدر يشتغل وبيقدر يحصل على مبلغ من الاس اس اي، ولازم وفي اشياء لازم يعملها they have to report كل شهر إلى آخره رح نحكي عنهم. ساعتها بنكون وصلنا الفكرة اليوم بلا تفاصيل، بس رح أقول لك إنه السوشيال سيكوريتي ادمنستريشن تطلع على الانكم المدخول بطريقتين. في انكم earned، يعني الإنسان تعب لا أخده، هي بتكون wages يعني عم يشتغل عند إنسان أو عم يشتغل لنفسه self employment، هيدول يعتبروا earned income. unearned income social security payments هي unearned income. unemployment benefits هي unearned income. cash from friends unearned income. هيدا مدخول بس منه earned، هيدا نعطاك بس ما مش بتعب جبينك حصلت عليه. ليه بهم السوشيال سيكوريتي تفرق للإنسان الانكم تبعه؟ ما قلنا limited income و limited resources. ليه بهم السوشيال سيكوريتي ادمنستريشن تفرق بين earned income و unlimited income؟ لأنه الفورمولا اللي بتستعملها لهذا الشخص بتختلف. إذا المصاري جاية من تعب جبينه بتجازيه وبتعطيه SSI payment أكبر، أو إذا المصاري جاية من مصدر آخر مش تعبان فيه، ساعتها البيمنت من SSI رح يكون أعلى. رح أعطي example. أعلى ولا أقل؟ أقل. بعتذر. Thank you. So خليني أعطيك one example. أول شيء بدهم يطلعوا على الانكم تبعك جروس. لنقول حضرتك عم تعمل $300 بالشهر. اوكي، لا بعتذر، خليني اخذ وحده عليها countable income. This is unearned income. بدي اطلع على example earned income. سلم جدلا رامي انه انت مؤهل للاس اس اي او على الاس اس اي وبلشت تشتغل وطلعت بالشهر لنقول $400 والجروس $317. عم بستعمل اكزامبل من السوشيال سيكوريتي ويب سايت لفرجيك الفرق بين اذا كنت بتعب جبينك شو بيبقى لك من الاس اس اي، واذا كانت لان حدا عطاك او لانه عندك unemployment او لانه انت على workman's comp كيف التأثير بيكون. بالحالتين اتس اوكي وبالحالتين رح تحصل على اس اس اي وبالحالتين رح تحصل على ميديكيد، بس الفرق هو المبلغ للشخص اللي بيتعب المبلغ من الاس اس اي رح يكون اعلى. رح اعطي هذا المثل لنقول انت عملت بالشهر $400 بقى لك جروس 317. بيقول السوشيال سيكوريتي ادمنستريشن بيعطوا كريدت اول $20. هذا هيك القانون بيقول، اول $20 بنمحيهم. شو صرنا $297. بيقولوا كمان لكل انسان
أول $65 كمان بنعفي عنهم. هيك السوشيال سيكوريتي فورمولا هيدي مش من عندي. لا، إذا كان earned income، إذا كان بتعب جبينك بيشيلوا منهم أول $20، بيرجعوا بيشيلوا منهم $65. شو بيبقى 232، بيقسموها بالنص، النص هي 116. يعني رح يعتبروا من $317 اللي جبتهم بتعب جبينك رح ياخدوا فقط بعين الاعتبار الثلث منهم، $116. هلا بياخدوا 771 اللي هي البيمنت تبع 2019 وبيخصموا منها $116. يعني بتحصل حضرتك على $655. يعني حصلت على أقل من 771، حصلت على 655 من الحكومة، وحصلت على ميديكيد من الحكومة، ومن رب العمل تبعك حصلت على 317. يعني أنت رح تعمل تقريبا $1000 بين الاثنين. So can you work? Yes you can work. قد رح تفوت تقريبا $1000. هل سحبوا من 771؟ هل سحبوا كل الانكم تبعك؟ نو، ما سحبوا منهم. ما قالوا اوكي عم بيطلع 317 وهو الدفعة بال 2019 هي 771، خلينا نخصم 317 من 771، يعني خلينا نعطيه $450. نو، ما حسبوا هيك. It's not straight math. بيعطوك كريدت أول $20، بيرجعوا بيعطوك كريدت تاني $65، ما تبقى بياخدوا نصه. يعني من 315 انت قدرت حافظت على $200 منهم، حسبوا منهم فقط $115، $116. يعني لهذا السبب بدل ما يعطوك 771 رح يعطوك 655 من SSI، وانت مطلع gross wages من رب العمل او self employment 317، وعندك ميديكيد. خلينا هلا ننقلها على unearned income. لنقول مدخولك هو ذاته $300 لنقول، بس هو لنقول انت unemployment، كنت عم تاخد من unemployment، او انت عندك workman's comp، او حدا عطاك مصاري، او whatever it is، بس انت مش بتعب جبينك، مش عم تشتغل لتطلعها. لنقول هي $300. اوكي، سو السؤال هل مؤهل للSSI؟ يس، لانه انت عندك disability وانت مدخولك كتير متواضع $300. كيف بدهم يحسبوا؟ قد ايه بدهم يعطوك؟ دايما في كريدت لاول $20، صرنا 280. هلا ما في كريدت لل $65 لانه هيدا unearned income، ما بيعطوك كريدت $65 اضافيه. شو صرنا 280$. رح يحسبوا $280 كلها، لا بيعطوك $65 ولا بيقسموا 2. وقت اللي بالويجز تبعك عطوك كريدت $85 وما تبقى أخذوا بس نصه. مشان هيك وصلنا من $317 لل 216. بس إذا المصاري واصلت لك مش بتعب جبينك، ساعتها ما بيعطوك كريدت $85، بيعطوك كريدت فقط $20 وما بيقسموها بالنص، ما تبقى بيخصموه من 771. يعني إذا أنت عم تحصل على $300 مش بتعب جبينك، شيلوا $20 بقي $280. خلصنا. منشيل هلا 280 من 771، شو بيبقى لك؟ 491. يعني زيت المبلغ بتعب جبينك بيدفعوا لك $655، وبلا تعب جبينك بيدفعوا لك $491. يعني in the second case عندك 300 ورح يعطوك 491، يعني رح تعمل 791. in the other case 650 و313 تقريبا $1000. so القانون بيجازي الأشخاص اللي عندهم مدخول، بس مهم شو المدخول. إذا مدخول بتعب الجبين بيطلع لك أكتر من الSSI من بعد ما يخصموا ويزيدوا ويقسموا ب2. بس إذا المدخول تبعك إجا لأنه أخوك عطاك مصاري أو عندك مدخول تاني، ساعتها بيخصموه اوتوماتيكلي، بيشيلوا بيعطوك كريدت لاول $20 وما تبقى. اتس سمبل فورمولا. بنشيل 771 بنشيل اللي اجاك من 771، شو بيبقى؟ That's what you take. وإذا تغير هذا المبلغ جمال، يعني يوم مثلا كان 200 أو 300 في فترة أخرى كان يمكن 500
راح يبقى نفس الثابت هذا No, not at all. القانون بيقول، وهيدي من الاشياء اللي كنت بدي احكي فيها هلا. and I'm so sorry Attorney Michael Roth. Yes. I'm sure you're not understanding anything I'm saying in Arabic. I'm taking notes, and I catch on to some I do things, I hope, apologize. unless I'm absolutely wrong on them, but that's fine. Thank you. So That's fine. there is a duty to report. إن كان طلع ولا نزل، وقفت شغل، بلشت شغل، أخذت second job، عندك overtime، عندك vacation، أخذت bonus. There is a duty to report. Okay? So there is a duty to report your earnings. يعني للأشخاص اللي بما إنه مثل ما شفنا إنه شو اللي منبلش فيه هو اللي بيحدد شو ال SSI payment. القانون بيقول إنه واجباتك بالشهر اللي بعد الشهر اللي صار فيه تغيير، أول 10 أيام تبلغ. يعني رح أعطيك مثل، نحن اليوم August 29. لنقول أنا اليوم بلشت شغل، علي يا بلشت شغل وأنا ما كنت عم بشتغل، يا عليوا ساعات، يعني أنا عم فوت مدخول أكتر. عندي لحد 10 سبتمبر لحتى بلغ السوشيال سيكوريتي ادمنستريشن انه صار في تغيير بمدخولي، ان كان اب ولا ان كان داون. ليه؟ لانه هن بحاجه يعرفوا لحتى يعرفوا يحددوا الشهر الجاي قديش انت بدك تحصل. يعني انت اذا فوتت $300 قلنا رح تاخذ من ال Social Security Administration 655، بس إذا أنت فوت $500 رح تحصل أقل. رح نرجع نخصم 20 ونرجع 65، ما تبقى بنقسمه بالنص ومنشيله من 771. So كيف بدها تعرف السوشيال سيكوريتي؟ مشان هيك there is a duty by law بيفرضوا عليك السوشيال سيكوريتي ادمنستريشن انه تبلغهم. وحكينا عنهم هولي قبل، قلنا there are about 23 I think duties to report. خلينا نحكي عن هاي الديوتي تو ريبورت بما بخص بالعمل بالتحديد. إذا بتشتغل and you get SSI you must report your earnings. بدك تبلغ مين؟ Social Security Administration. شو بالتحديد بدك تقلهم وشو بدك تعطيهم؟ أول شيء you need to report your monthly gross wages. كل شهر قديش أنت عم بتطلع، وحتى لو ما في تغيير لازم كل شهر تبلغ. إذا بلشت أو وقفت عمل if you stop or you start working بدك تبلغ ال Social Security Administration. if your wages increase or decrease، إذا الراتب تبعك علي أو نزل بدك تبلغ. إذا ال self-employment income تبعك you work for yourself علي أو نزل بدك تبلغ. if you start or you stop a second job or a third job بدك تبلغ. وشو بتعطيهم؟ بتبلغهم وشو بتعطيهم؟ بتعطيهم الباي ستوبس تبعك إذا أنت موظف، إذا أنت سيلف امبلويد في سكيدجولز معينين بدك تعطيهم إياهم. وأيمت لازم تعطيهم there is a time limit. it must be reported. أي تغيير one way or the other، طلوع أو نزول، وقفت أو بلشت، زدت عمل خففت عمل، زدت ساعات خففت ساعات، أخذت فاكيشن أخذت بونس، لازم تبلغون no later than the 10th day of the month after the month of the change. بيعطوا example هون، لنقول حضرتك بتاخد SSI وبلشت تشتغل on May 22. بلشت تشتغل، this is a change. You have to report this, your earnings and the change in earnings no later than June 10. يعني الشهر اللي بعده no later than June 10. How do you report your earnings؟ حكينا عنه قبل. يا بتتصل good luck، الله أعلم بدك تقعد على التليفون، يا بتروح على اللوكال social security office تبعك، يا بتروح أونلاين وبتبلغهم. أونلاين في فورم معين بيعبيها يعني ويقدمها؟ مش فورم. Attorney Michael Roth. Yes. When somebody wants to report their earnings online, whether they have an increase or a decrease, or they take a second job or they stop, is there a form online that they fill out? There are many forms online that they can fill out. As far as reporting it online, their best bet will be to obtain the facsimile number, the fax number of the local office, and fax it or hand deliver it. What do they fax?
they would be faxing the form indicating that they've had additional income. Where do they get that form from? That would be from SSA.gov. It's So there is a form? Yes. What does the form say? Okay, the form would probably, well, I haven't reported income on behalf of anyone, but I'm sure that there would be one indicating that the person has had income. Because the information I read says you have to give pay stubs and you have to give certain schedules if you are self-employed. Certain schedules would be what you're providing in your tax returns, such as Schedule C for an independent business, Sure. as well as other, perhaps, SE and Schedule F. That's That's for right. self-employed people. self-employed people. So or can we find out for people for next time whether there is a specific form Yes. that's available online Yes. that one fills out to report any change in earnings? I'm certain I've seen before. I'd be more than happy to provide the number of that form. Okay. If you can pull that out and let us know. كمان مرة نحن حكينا بالماضي إنه there is sometimes a duty to report other people's earning in the house. تتذكر؟ إذا شخص عم يحصل على SSI بس زوجه أو زوجته وقفت تشتغل، وقف يشتغل، صار عم يشتغل، لأنه الحكومة بتطلع على وضع العائلة. إذا في عائلة، إذا كان single that's okay. بس إذا كان عائلة a couple or more بياخدوا بعين الاعتبار كل المدخول بالبيت، مش بس مدخول شخص واحد. بس اكيد ما راح يكون المبلغ 2000 صح يعني لما نو يكون... اكيد لا. نو 3000 كعائله الماكسيمم هو 3000 بغض النظر عدد الافراد كم واحد يكون بالبيت. absolutely. واو. نعم يس 3000 الا اذا شخص منهم صار adult. اذا adult. Yeah, I don't think it counts. I want to check that. Attorney Michael Ross. Yes. When the Social Security Administration calculates the for purposes of SSI eligibility or what amount in SSI, do they take into account the entire family, including adult children, or the adult children are adults now? They're not considered part of the family for that purpose. The whole income of the household is considered, and I've already had cases in which persons were disqualified simply because the total income in the household exceeded the limit. So then a child who is an adult who still lives at the home may disadvantage the mom from getting SSI because of the income he makes. And this happens, and it's unfortunate because the mom has to live there because she doesn't have the resources to support herself. So it's a crisis, yes. So I withdraw what I said. بعتذر بسحب اللي قلته. طالما الإنسان under the same roof وهن عائلة، مدخول الولد يؤخذ بعين الاعتبار حتى الولد عمره 30 سنة وعايش مع العائلة، يؤخذ بعين الاعتبار لحتى السوشيال سيكيورتي ادمنستريشن تقرر إذا فرد من الأفراد مؤهل للسوشيال سيكيورتي للأس اس اي. So I apologize about that. وكمان منوضح إنه قيمة البيت مفروض تكون أقل من $500,000. So هيدا اللي اليوم نحن حبينا نحكي عنه. The point is إنه في أشخاص بيفكروا إنه إذا بيحصلوا على SSI ما بيقدروا يشتغلوا بس المبلغ تبعهم حسب شو نوعية المدخول وشو السورس تبع المدخول، بيقدروا يشتغلوا وبيقدروا يطلعوا مصاري وبيقدروا يحصلوا على SSI وبيقدروا يحصلوا على ميديكيد. جوانا في موضوع أو بالأحرى في نقطة مهمة بهذا الموضوع، يعني لما الشخص قدم على SSI وصار أبروف أخذ SSI على اعتبار أنه هو عنده إعاقة تعيق عن العمل، وبعدين بعد بالأبروفل بعد ما حصل SSI اشتغل في شغلة يمكن هي يعني توضح بأنه هو اشتغل بنفس الشيء اللي مثلا هو عنده إعاقة برجله واشتغل بالفاليد باركت. Thank you for asking يعني that هل question. هذا الشيء راح يثير علامات استفهام على هذا الشخص؟ بدون شك. So attorney Michael Roth, Yes. he asked I should have even thought about discussing that. He addressed a very important question. He said people who get SSI are disabled. They have a disability. Correct. That's on one hand. But then how can we on another hand say they can work? Because SSI is a disability that results in you not having been able to work for a year or likely to result
in you not being able to go into gainful employment for a year. How do you reconcile the two? Okay, well, first, the incentive is on the government to basically have people rehabilitate themselves in and back to the workplace. And so part of that incentive is to find employers that might be able to provide the sufficient accommodations to allow this person to gradually get back. Also, the administration will look at what the person is doing in terms of rehabbing themselves, engaging in the right programs, continuing to positions, continue So to let's put this in simple terms. Sure. Logically speaking, Yes, you get SSI because you're not able to work. that's correct. That's on one hand. On Right. the other hand, we are saying you can get SSI and work. That's right. So how can we be saying those two things at the same time? Sure. Give us an example of someone who was on SSI because of a disability that results in their inability to go into gainful employment for a year, but now are still on SSI. They're getting a little bit less money because they're having a source of income. They're working, they're making money, and they're still on SSI. One example is what you call a sheltered workshop for people who have severe mental retardation or developmental disability, as we call it now. They're limited, but they will continue to get government benefits and they will continue to get wages from that sheltered workshop. But Give us other examples. Sure. Another example is, let's say someone has an idea that even though they're handicapped, they want to start their own plan or business with prior approval from the administration. And this is called the PASS program, which you had described earlier, I believe. It allows them to gradually retain some assets to provide those resources that they're going to use in terms of employment to create perhaps self-employment and income as a result of that. Okay, let's use the example of somebody who has very severe back problems and they used to be, truckers, let's say, or driving in medical transportation, and now they're disabled, they get SSI. But then they're not able to go back to their previous employment, but now they are able to take a desk job. Correct. Okay, so that would be an example. That would be a great example. Okay, so the point here is that they are not able to go back to what they were able to do before they had the disability, but now, they have found a job that accommodates that kind of disability. So there is no inconsistency between the two. You can still be on SSI, but at the same time, you are able to work and you wouldn't be inconsistent in what you are saying. Anything else you want to add on that point? Yeah, these days with technology, there's so many opportunities for people to rehab themselves back into new positions that they're just very frequent. And as long as those positions don't contradict the disability that they have gotten SSI for, they can actually even rehab themselves. That's different. Sure. Rehabbing yourself to get out of SSI, sometimes you may get SSI for a month, a year, 2 years, but then you get better and you are off SSI or you're on way to get off. I understand that. Right. But even the SSI benefits can continue after the disability ends. That's the beautiful part about these plans, just to make sure that the employment is certain. For how long does it continue? I'm sure it must be up to the individual officer or agent supervising it. You have to remember to make sure that they can make the transition. That's right. Is what you are saying. That's right. Because if they can't make the transition, obviously they're still disabled. That's the whole point. Okay. عم يحكي عن شغلة شوي مختلفة. عم يحكي عن أشخاص يمكن يحصلوا على SSI لشهر لسنة بسبب إصابة معينة، بس مع العلاج ومع مرور الوقت بيتحسنوا. لأنه نحكي عمليا كمان، حتى لو فيك تشتغل وانت على SSI مدخولك كل شيء بيضل تحت $2000. يعني في أشخاص عمليا يمكن يعضوا على جرحهم ويوقفوا الSSI ليقدروا يطلعوا 2000 و3 و4 و5000 بالشهر. يعني وجودك أو بقائك على الSSI بيأسرك ماديا، بيأسرك صح. لأنه دايما كل شيء مع بعضه بده يكون أقل من $2000. سو في أشخاص
بيحصلوا على SSI لمدة معينة، بس the idea إنه مع مرور الوقت بيتحسنوا، بيصيروا أحسن، ما بيعودوا بيحتاجوا ل SSI. هيدا نوع من الأشخاص. بس النوع الثاني من الأشخاص اللي بيضل على SSI لأنه عنده إصابة دائمة بتمنعه من أنه يعمل 1 2 و3، بس بيقدر ياخد الجوب، منا inconsistent، منا غير مطابقة مع الإصابة اللي عنده. يعني مثل ما قال desk jobs, computer jobs, technology jobs. يمكن technology job ما رح يأثر على ظهره للإنسان مثلا. ساعتها بيقدر يحافظ على SSI من جهة ويشتغل من جهة تانية. وفي كتير أشخاص بيحبوا يضلوا على SSI بغض النظر إنه المدخول قليل. to begin with المدخول قليل 771 للشخص اللي ما عنده أي مدخول، وللشخص اللي عنده مدخول مثل ما شفنا with the examples إنه بيصير ينزل أكتر وأكتر وأكتر، لأنه بتجيب معهم شغلة مهمة اللي هي شو؟ اللي هي الميديكيد. طبعا اللي هي الميديكيد. في نقطة أخرى جمانة، يمكن نشوف إنه للأسف يمكن SSI أحيانا تتسلم بلاغات عن شخص يشتغل under the table، يعني يشتغل كاش. بهالحالة بالحالة إنه كيف تجري SSI إجراءاتها وكيف تقوم فيها؟ هل هناك تحقيق تبعت بالناس يمكن تراقب هذا الشخص؟ الإجراءات اللي تصير بهذه الحالات. رح أسأله السؤال. I don't think بيبعتوا، بفتكر للأسف أوقات somebody whistle blows on somebody else، أو يمكن بالانترفيوز اللي بيعملون يمكن السوشيال سيكيورتي اوفيسر بيكون عنده شك معين، بتخليني اساله. Attorney Michael Roth, yes. Rami's question is, unfortunately some people do not declare their income. They take SSI and they work for cash under the table without reporting their earnings, which is fraud. But his question is, how does the Social Security Administration find about these people? How does it typically practically unfold so that somebody knows that someone may be working under the table and not reporting that earning, thereby lowering the SSI payment? Well, of course, if they're getting paid under the table, there's not going to be a W-2 or 1099 filed. The employer isn't going to do it. There could be coworkers that, for some reason, make a report. So somebody whistleblowing on somebody. That's exactly somebody correct. telling on somebody. Right. There could simply be the unexplained additional amounts of income showing up in a bank account, or the acquisition of property that seems unusual for a person who should be on a limited income. Like I said, some things might stir the Social Security workers' interest, or because they're regularly reviewing these credit reports. They're available and they will get them on almost all applicants and on all beneficiaries. What will the credit report reveal to a Social Security worker? It will reveal credit cards, checking accounts, savings accounts, other acquisitions that were done on credit, applications for mortgages, gifts. Well, not gifts, but activity that make the Social Security worker question, how can this person afford to apply for a mortgage or this or that if they are living on limited income? That's right. And remember what we spoke about reporting and the web. If you have several people who have the duty to report in some household, it's not going to work just to gift that money to the other person, because then it will show up on their area as questionable. Okay. So اللي عم بيقولوا شوي مثل اللي أنا قلته، إنه أوقات بيكون في دلائل ممكن تعطي علامة استفهام بذهن السوشيال سيكوريتي وركر. قال كاش، بعرف اللي بانك اكاونت، بعرف اللي بياخد كاش مش رح يحطه بالبانك اكاونت. سو يمكن هيدي ما بيعرفها هو، بس هيدي بنعرفها نحن بصراحة يعني. بس شغلة على interesting، قال السوشيال سيكوريتي وركرز روتينلي ريفيو كريدت ريبورتس. بيحصلوا على الكريدت ريبورت تبع الانسان، بيحاولوا يشوفوا شو الاكتيفيتيز اللي عم بتصير، اذا فتحوا كريدت كارد، اذا قدموا على مورجج. اوقات في اكتيفيتيز بتكون موجوده بتخلي السوشيال سيكوريتي وركر يتساءل، طب هذا الشخص اللي عم يقبض فقط $650 من السوشيال سيكوريتي ادمنستريشن، how can he afford or how can she afford؟ اوقات بتصير تفسيد
يعني للأسف شخص ضد الثاني. It can be an anonymous tip, correct? It can be an anonymous tip. Somebody can call anonymously and they can, and it wouldn't be hard for it to lead to verifiable information and fact. Right. So there may be ways. أكيد بتصور أنا يعني كمان مرة هيدا مش اختصاصي، بس بتصور أنا إنه لكل شخص، لكل 5 أشخاص يمكن عندهم إنكم وما بيصرحوا عنه، يمكن 4 منهم بيقدروا يقطعوها على الحكومة يعني. بس هيدي فراد، هيدا احتيال، وهيدا felony كمان، هيدا felony. هلا have they prosecuted؟ لازم اسأله. I really don't know. Have you heard of prosecutions by the Social Security Administration for fraud? Not by the Social Security Administration, but I've heard many times that the state, which usually is in conjunction with people getting SSI or supplemental security income, will prosecute because they filed a fraudulent application, either under Medicaid, your supplemental nutrition program, SNAP, things like that. That's right. So the state would prosecute? That's right. It's usually going to be taken on by a county prosecutor in the state, because by the time someone is defrauding the federal government, there's just a number of programs that have also been violated on the state level as well. Sure, because if your income is more than what's required, then you shouldn't have gotten Medicaid. So now you committed Medicaid fraud. That's right. Right? Right. That becomes Medicaid fraud. Right. Huh. Have you actually heard or known of people actually having been prosecuted? Oh, yes. And Really? again, it's along the lines of the state programs, which doesn't touch the issue as to whether or not the person is disabled, but touches the level of income that they're receiving. The limited income That's and the right. limited resources. That's right. So interesting. عم بسأله إذا بيعرف عن أشخاص للأسف ارتكبوا احتيال و they were charged by prosecutors من قبل السوشيال سيكوريتي ادمنستريشن او in connection with that. وبيقول لي يس، مش السوشيال سيكوريتي ادمنستريشن بس الولايه assigns هيدا الكيس لبروسيكيوتور والمدعي العام، لانه this is fraud، احتيال يعني فيها بريزن اكثر من سنه، وجزاء كتير كبير بدون شك. سو بيقول لي absolutely، لانه هلا صرت انت فكر فيها، انت عم تحتال على الفيدرال جوفرمنت. يعني قديش للاسف سمعنا عن دكاتره عملوا ميديكيد فراد، لانه ميديكيد يعني the federal government. This is a big deal. طبعا IRS fraud كمان. ليه؟ لانه اللي ما عم بيصرح على المصاري يعني ما عم يدفع. الارجح اللي عم بيفوت كاش، الارجح مش دائما، هو ما في شيء غلط بالكاش. الكاش هو بس it's a question of proof. يعني اذا بقدر اثبت انه انا عن جد اعطيتك 1000 مش اعطيتك 800 او 2000، واذا انت بالفعل دفعت ضريبتك على 1000، ما في مشكل. there is no problem انه انا اعطيك كاش او انت تتقبل كاش. بس احنا بنعرف انه اغلبيه الاشخاص اللي بياخذوا كاش بياخذوها لسبب معين، واللي بيدفعوا كاش بيدفعوها لسبب معين، لانه هن كمان ما بدهم يدفعوا employment على الامبلويي، ميديكيد، ميديكير، سوشيال سيكوريتي، الفايكا اللي بيسموه فايكا. سو هيدي صارت IRS فراد كمان، ما عادت بس ميديكيد. يعني انت فكر فيها، يعني بيشو بيحسبوا بيلاقوا انه انت اخذ مصاري اكثر مما مصرح عليه للSSI، يعني انت اخذ SSI payment اعلى مما لازم. وكمان انت يمكن كمان ما كنت مؤهل للSSI لو قلت لهم الحقيقه، ولو قلت لهم الحقيقه ما كنت مؤهل للSSI، بس عطوك SSI وعطوك ميديكيد. يعني شو صفيت SSI فراد، صفت ميديكيد فراد، الله يسترنا، وصفت IRS فراد لانه ما صرحت عنا هيدي المصاري للحكومه. So it's very serious. وبيقول لي نعم، هو سمع، بيعرف انه it gets prosecuted. ومثل ما قلنا نحن ما بنتمنى هالشيء لاي شخص، بس للاسف في عالم بتفسد على غيرها وبتأذي غيرها، هيدي بتصير. we know it happens. So هيدي حلقتنا لليوم. كمان مرة أنا متأسفة للمستمعين، بحب أقول إنه أوقات رامي وقت تسألني أسئلة خارج قانون حوادث السيارات، أولا رامي ما في محامي بيعرف الجواب لكل شيء طبعا. إن شاء الله صار له 60 سنة خبرة بموضوع معين فقط، ما في محامي بيعرف الجواب لكل شيء لعدة أسباب.
أول شيء يمكن مش قاطع عليه مع أنه عنده 50-60 سنة خبرة. ثانيا القوانين دايما على تغير، يمكن في تغيير بالقوانين. أوكي، كيف بالحرق إذا كان المحامي مش اختصاصه؟ يعني أنا مش اختصاصي سوشيال سيكيورتي، ولا اختصاصي إيميجريشن، ولا اختصاصي بانكربسي، ولا اختصاصي كريمنال، ولا اختصاصي ديفورس. اختصاصي الوحيد هو كار اكس، ولا اختصاصي premises liability. الاختصاص الوحيد هو حوادث السيارات. فمشان هيك أوقات بنسأل سؤال أو بتسألني سؤال يمكن ما أعرف جاوب عليه، لأن أنا I am learning as I go along. نحن هون اليوم كان هدفنا الوحيد إنه نوعي المستمعين عن the fact إنه بيقدروا يكونوا على SSI وبيقدروا يشتغلوا، وشو بيصير بالpayments تبعهم، وشو واجباتهم، واجبات التبليغ بما بخص بالشغل، توقيف الشغل، بداية الشغل، تغيير الشغل، overtime, bonuses. You wanted to say something? Simply, I don't want to interrupt. That's fine. No, go ahead. Okay, well, we have 3 minutes. You had asked me a question about the form as far as reporting is concerned. Yes. And there is a form. It's 16, Form 16, and you'll find it on like that. ssa.gov. It basically... What does it read? Can you see what the title says? Sure. It's reporting responsibility for disability insurance benefits. Okay, I like that. And it basically goes over what you have been covering in recent weeks about all the obligations, about all the changes you need to report. Sure, but there is like, they fill it out. Well, actually, it's instructions. They don't fill it out, but it tells you where you go and what you do when these changes occur. And again, so it's not a form to fill out. That's right. So you can't fill it out and fax it. No, you can't. So what can you do with it? Well, basically, so this form is just a instruction. That's right. But they have it such that it would put you in touch with the people you should be reporting to. And who would that be? Again, the Social Security, your local office? Your local office. Okay. And you can also call. You can call, except the number they give you is a kind of feudal number. It's the same number for every problem you could ever have. Everybody throughout the United States and all 50 states has the same 1-800 number. I've heard the longest story I've heard is about a 4-hour wait. Wow. I've heard somebody willing to do that. How they endure that music is beyond me. But okay, so Form 16 is not a form to fill. Correct. When there is a change in your income, reporting your earnings. It is just, it tells you about what you need to do. But we go back to the same thing. We go back to, and I'm reading it here, how do I report earnings? How do I report it? You may call our 1-800 number, or you may call, visit, or write to your local Social Security office. So maybe if you call the local Social Security office, you might be waiting less, who knows? Oh, yeah. But you may call them, you may visit them, or you may write to them. That's right. And you said before, better not to write, because they may claim they got it, they may claim they didn't get it. You've been going down to the Social Security and having them stamp documents for you. They will do that. Yeah. It says here, Social Security also offers a toll-free automated wage reporting telephone system and a mobile wage reporting application. You may also use My Social Security to report wages online. For more information about these electronic wage reporting methods, please see, they're directing us to, okay, you know what? This is what we're going to talk about next time. See this document on the Social Security Administration that says Spotlight on SSI Telephone Wage Reporting. رامين الله رد next week بما انه سألت كيف منبلغ ظاهر في pamphlet بالتحديد how can you do this online. فالأسبوع القادم بإذن الله بنحكي عنه. إن شاء الله. شكرا لك جمانة. أكيد دائما حريصة أنت تعطينا المعلومات من مصادر موثوقة، يعني سواء كانوا محامين أو مصادر Social Security Administration. So I think مصادر موثوقة. فحتى لو قدمت الحلقة لوحدك يعني حتى ما كان أكيد المعلومات قدميها يعني هي نابعة من مصادر يعني أشخاص هم مختصين فيها مثل المحامي اللي معنا أكيد. فنوجه لك تحية. شكرا على هذه الجهود. شكرا رامي. شكرا لكل المستمعين وشكرا للمحامي مايكل روث. Thank you very much. Have a great weekend everyone. Thank you. شكرا لكم.